انسان انسان اونی دیر تک انسان نہیں بندا شاہ جی جنی دیر تک درے زہرا پیا کے آدمی انسان بنتا ہے کل نبیوں کے علم کی وارث بطول تھی کل نبیوں کے علم کی وارث بطول تھی پردہ نشی نہ ہوتی تو وہ بھی رسول تھی درِ زہرا پہ آکے آدمی انسان بنتا ہے کوئی کمبر کوئی بوزر کوئی سلمان بنتا ہے ایڈیاں وڈیاں ہستیاں نے چاکریاں کیتیاں نے دراں دے اُتے چاڑو پھیرنے تے تو وی آ کے کوئی درس دے دنیا نوں پتہ کیڑا کر احترام سیدا دا
اچھا مقام سیدان اچھا اچھا